تنهن ۾ هر هر اچي ها چاچا، چاچا، منهنجو اصغر ڏاڍو پياسو آ، منهنجي اصغر جي ڏاڍي نازڪ حالت آ، او چاچا، مون کي پاڻي آڻي ڏي. عباس شهنشاهه معصومه کي ڏسي چئي ٿو، مرشد زادي، مان ته ٻانهيء جو ٻار آ، ها تنهنجو بابو موڪل نٿو ڏي. منهنجي ساڻ چئي ٿي، چاچا، چاچا، هلي آ ته مان موڪل وٺي ڏيان. مون سان بابو ڏاڍو پيار ڪندو آ. ها مون کي بابو پنهنجي سيني تي هر هر سمهاريندو آ. او ڌيئن وارو. عزادارو ڪنهن بزرگ جملا پڙهيا ها. نياڻيون نماڻيون هونديون آهن. انهن جو هر حال ۾ خيال رکندا ڪيو. توهان آزمائي ڏسو. الله شل ڪنهن مؤمن جي اولاد کي بي فرمان نه ڪري. جڏهن توهان پٽ کي ڪو چوندؤ چوندؤ اگر اهو نه مڃيندو ان کي دڙڪا ڏيندؤ نه اهو ڪاوڙيو گهر هليو ويندو. چوندو مان گهر وڃان ٿو. پر اگر نياڻيء کي ڪو دڙڪو ڏيندو نياڻي صبر ڪري وڃي پاسو ڪري ويهندي. ڪجهه ٽيم گذرندو نياڻي ايندي چوندي وڃان متان بابي جي ڪاوڙ لهي وئي هجي. ڌيء اچي پاسو وٺي چوندي بابا جي چوين ته پاڻي آڻي ڏيانء. او بابا، او بابا مون سان رنج نه ٿيجانء. بابا مان تنهنجي نماڻي ڌيء آهيان. بابا مان تنهنجي مهمان ڌيء آهيان. عزادارو ائين آهي يا نه؟ جڏهن توهان سان پٽ پرڻايل آهيو، پٽ گهرن ۾ رهن. او جڏهن ڌيئر پرڻائيندا آهيو، اها پيء جي گهر کان موڪلي، اها نياڻي هلي ويندي آهي. عزادارو جيسين تائين بيما هوندو آهي نه، نياڻي راڄ ڪندي آهي، چوندي آهي، منهنجو بابو اڃا جيئرو آهي. منهنجي امڙ زنده آهي، جيسين تائين ابو اما آهي، مان پيڪن جو در نه ٿي ڇڏي سگهان. الله نه ڪري جڏهن به ڪنهن جي پيء ماء مري وڃي، ڪوئي چوندس هاڻي وڃي ڇو نه ٿي؟ چوندي هاڻي ڀاڄائين جي مرضي آهي، هاڻي. يا حسين! هاڻي مون کي پٽ ڪري ڪير سڏيندو؟ يا عزادارو! جڏهن هنن کي شريف جون شريف ٻچڙيون ڪنهن غير ذات ۾ پلجي وينديون هيون، اگر پيء ملڻ ويندو آ، توڙي ڏکي به هوندي آ، ته به پيء کي چوندي، بابا مان ڏاڍي سکي ٿي گذاريان، بابا جاٿي ڏنو منهنجو نصيب، بابا مون کي ڪا ڳڻتي ناهي، چوندي متان منهنجو بابو ڳڻتيون ڪري، متان منهنجو بابو دلگير ٿي پوي. جڏهن ماء سان ملندي، پاسو وٺي چوندي، اما مان ڏاڍي ڏکي ٿي گذاريان. او مولا، امام زمانه هن سڀني جو ڪو ڪو قبول فرماء. او سڀني جي نياڻين جي حفاظت فرماء. او شيخ الماتميء جي نياڻي ڏکي نه هجي. يا حسين. آزاد هي جوان چئي ٿو ته غازي کي اجازت ملي. ها آزاد مولا کي ڏاڍي ڏکي اجازت ملي. جيئن جو سائڻ سڪينه چاچي کي وتيون ٿي اچي. معصومه جڏهن اڳ ۾ هلي آ پويون چاچو عباس ڪنڌ نمائي ٿو اچي. غازي تنهنجي ادب تون صدقو. او تنهنجي تعظيم تون پٽ قربان ٿيان. امام حسين عليه السلام جيئن جو ويٺا ها. ڌيء کي ڀاء کي نه ڏٺم، بي ساخته اٿيا، غازي کي ڪجهه نه چئي، سڪينه کي ڏسي چئي ٿي، سڪينه تون ٿي موڪلي، او سڪينه منهنجي غازي کي تون ٿي موڪلي، يا حسين! هات بابا، سڪينه ڇو؟ امام هو ڄاڻي پيو، منهنجو مولا، جڏهن ڌيء کي چيائين، سڪينه ٻچڙا! تنهنجي ڀاء جي عمر گهڻي آ؟ بابا! منهنجو شان مهينن جو آ. منهنجو اڃا پينگهي ۾ دل ڏي. مولا حسين سڪينه کي ڏسي چئي ٿو منهنجو 32 سالن جو آ، منهنجو ڪڙيل جوان آ. سڪينه سڪينه ائين نه ٿئي نه تنهنجو بچي نه منهنجو بچي. سڪينه سڪينه خيال ڪجانء او متان شمر والا لاهي درياء ۾ موڪلي چوي چاچا هلي آ او مون آزادار مولا حسين ڪيئن موڪل ڏني صبر جو سلطان چئي ٿو غازي جي منهنجا پير نمازي حسين غازي وڃ پر خيمن مان پرديدارن کان موڪلايو عباس مولا آيو سڪل مشڪ به کنيئي ۽ منهنجي مولا ڪجهه هٿيار جنهن مهل کنيا نه حسين مولا چئي ٿو غازي غازي توکي جنگ ناهي ڪرڻي اهي هٿيار نه کڻي ها مولا ڇو منهنجو مولا حسين چئي ٿو اگر تو هٿيار هلايو اهي بدلا تنهنجي زينب کي ڏيڻا پوندا اي منهنجي ڀيڻ کي مسلمان ڏاڍو ماريندا. هڪ نيزو کنيو اٿئي منهنجو مولا. خيام جي در تي آيو آ. الله توهان سڀني کي اهي جايون ڏيکاري جتان عباس مولا اجازت ورتي آ. منهنجو مولا شهنشاهه عباس وفا جو خدا عباس چوندو هو منهنجون ڀيڻيون منهنجو مرشد زاديون عباس جو آخري سلام.